شما برنامه خبری رادیو آزادی رو مستقیما تماشا دارید. روز بخیر. در 15 دقیقه من شعله گلخوجه شما رو با اخبار 30 مارت آشنا میکنم. امروز در برنامه مرگ سوال برانگیز بعد یک روزی بازداشت در شعبه کارهای داخلی جسد مردی 39 ساله را به پیوندانش سپاریدند. آرامی میخواهی به وضعیت فوق‌العاده آماده باش. در روستاهای ولایت ختلان به ساکنان در حالت آفت‌های طبیعی نجات بخشی را تمرین میدهند. وظیفه اساسی این گروه ها عبارت است از آن که در تو سر زدن حالت فوق‌العاده آماده باشند. و در ازبکستان فروش کتاب مقدس قرآن نوبت پایی چند کیلومتری را به وجود آورد. نزدیکان عبدالرسول نظرов ساکنی 39 ساله شهر کولоб جسدی او را بعد یک روزی بازداشت از سوی میلیساها از قریه بالا گرفتند. همسر این مرد میگوید نمیداند سبب بازداشت شوهرش در چیست، ولی وقتی جسد را با آنها سپاریدند در سر و روی او آثار لطوکوب و زخم‌ها نمایان بود. مقامات میلیسای دعوای شکنجه شدنی عبدالرسول نظرов را رد کرده گفتند او را برای شریکیش در معاملات غیرقانونی مواد مخدر به شعبه کارهای داخلی دعوت نمودند. این آخرین لحظه های زندگی عبدالرسول نظرов در بیمارستان قریه بالاست که نزدیکانش نواربرداری کردند. صدبرگ باباخانه و همسر او میگوید روزی 28 مارس ساعت 3 شب از کولاب آمد و شوهرش را در این حالت پیدا کرد. رفتم دویدم درام پنجم کورپوس دوم etaج که درم کیسلارود موندگی همه جوش زدگی معیب یگان جوش کار نمیکنه. پیش ورج درام گفت که آوردنش هم 3-4-5-6 ملیسه آوردنش دستش جای نروشنی گفتم که گفت که هم کار مونه هم خیلی بهش بگوش همی قاکیدلش چی کردیم یک بار نفس گرفت تمام افتاد. صدبرگ میگوید قبل از این ماموران پلیس به منزل او در شهر کولاب وارد شده به گفتگو و نشان دادن اجازتنامه به کافتکاوی خانه شروع کردند. صحبت 11 و 12 شب کار کسته 6-7 ملیسه درم زدن درم کشودگی بود زمکش محکم کردگی نبود درم ایله کند رو من گفتم چی گپه هم زدن تیله کند رو من خونم کفتنم خیلی شوریدن میگون کین چین شما یکون تش نمیگن که ما کیم چیم ای که جویم برای چیومیم. عبدالرسول نظرов که در یکی از مرکزهای تعمیری ماشین در محله 46 شهر دوشنبه کار میکرد روز 28 مارس از طرف ماموران پلیس سینا 2 بازداشت شده است. زنان که مردک بودک مسافر هم از یک شیدگه برای ما نخواهی باید درنجه شود تری شود دیگه مکیده امید کنیم کیده تکیه کنیم مقصد این ملیسه گفته چی کمد. نزدیکان نظرов ادعا دارند که کارمندان میلیسا عبدالرحمن را شکنجه کردند. یگان جای سوز ندارد ایلش کفیدگی سرپر همه جوش یگان همه جوش پیشوی خچک همه جوش زدگی معی باید دست پا و گوشش سرش فکش بنیش پیشونیش همه جوش آزی خونش من نشیده استه. جسد عبدالرسول نظرов روز 29 مارت از دوشنبه به کولоб انتقال یافت و قرار است امروز در زادگاهش چرمگرانی شهر کولоб دفن شود. عبدالرسول نظرov صاحب 2 فرزند است و طی 12 سال اخیر همراه خانواده‌اش در یکی از خوابگاه‌های دوشنبه به سر می‌برد. رو می‌رویم به موضوع دیگر. نجات آفت‌زدگان به دست خود آفت‌زدگان است. تجربه از این مقاله معروف روسی را در روستاهای آسیب‌پذیر تاجیکستان به راه مانده. به ساکنان منطقه‌های خطرزا در عمل نشان داده می‌شود که به هنگام آفت‌های طبیعی منتظر کمک نجات بخشان حرفه‌ای نشده خودشان به همدیگر کمک رسانند. در یکی از چنین تمرین‌ها همکاران ما از نستای شیوری نیز شرکت داشتند. در روستاهای از نظر حوادث طبیعی آسیب‌پذیر ولایت ختلان از حساب ساکنان ده گروه‌های نجات بخش تشکیل می شوند. یکی از چنین گروه اختیاریان در دهه گلستان قرار دارد. این نجات بخشان در دوام 1 سال چندین دور تمرین را گذاشتند. آنها باید به هنگام روی دادن آفت طبیعی در مدت تا 15 دقیقه همدیهگانشان را آگاه و ساکنان را به مکان‌های امن بکشانند و به آسیب دیدگان کمک اولیه برسانند. در گروه ما با 4 تا زیرگروه می باشد که این گروه علاقه، گروه نجات‌دهی، گروه اواکواسیا و گروه سانیتاری طبی.
ба ҳангоми селу обхезӣ нахустин шуда бояд гурӯҳи наҷотбахши зудамал дар ҷанубу шарқи тоҷикистон ба кӯмаки мардум бишитобанд. вазифаи асосии ин гурӯҳҳо иборат аст аз он ки дар то сар задани ҳолати фавқулода омода бошанд ва ба ҳама гуна хатарҳое ки дар деҳа ба вуҷуд меоянд сари вақт барои пешгирӣ кардани он саҳмгузорӣ кунанд ва онҳо дар алоқаи доимӣ бо органҳои болоӣ мебошанд. барои сокинони ин деҳ тамринҳо як идро мемонад. бархе ҳатто деворҳоро бо сӯзани оро доданд. тибқи ривояти тамрин баъд аз чанд дақиқаи хабар ёфтан аз сар задани офати табиӣ ба маҳал пизишкон, кормандони мақомоти интизомӣ ва комиссия оид ба умури наҷотбахшӣ расида меояд. наҷотбахшон барои берун овардани мардум аз деҳа аз ҳар нақлиёте ки доштанд истифода карданд. лаҳзаҳое ки пизишкон ба захмиёни шартӣ кӯмаки аввалия мерасонданд, милисаҳо тартиботро назорат мекарданд. дар мадди аввал занону кӯдакон ва аз ҳамаохир чорвои хонагиро аз деҳа берун оварданд. мардуми наҷотёфтаро ба майдони марказии ноҳия интиқол доданд. машқҳо дар кора фоида машқҳо мо хеле фоида дидем, хеле корора мо айтар гузаронем, дидем, фаҳмидем, ҳазор раҳмат. моро ҳамин машқҳои кадагӣ мода фоида дорад, фоидамон мерасонад. доим ҳушёр местем. тамрин бо мукофотонидани ширкатдорон анҷом ёфт. наҷотбахшон аз ин машқҳо хушҳоланд ва умедворанд ки дар сурати сар задани офат метавонанд аз оҳидаи наҷоти ҷони инсонҳо бароянд. нигоҳе меандозем ба мавзӯъҳои ҷаҳонӣ. вазъи саломатии духтари собиқ ҷосуси русия ва британия Сергей Скрипал беҳбуд ёфтааст. дар ин бора хадамоти миллии бедуштии британия хабар дода гуфт ки Юлия Скрипал ба ҳуш омада метавонад ҳарф занад. дар ҳамин ҳол Сергей Лавров, вазири хориҷии Русия, аз беҳтар шудани вазъи Юлия изҳори қаноатмандӣ кард ва бори дигар даст доштани Москваро дар заҳролуд намудани падару духтар рад намуд. гузашта аз ин мақомдори рус дар бораи истифодаи чораҳои ҳамсон дар нисбати кишварҳое ки дипломатҳои русро хориҷ карданд изҳорот дод. Москав эълон кард ки 60 дипломати амрикоӣ ва даҳҳо намояндаи расмии кишварҳоеро ки дар ҳамбастагӣ бо Лондону Вашингтон дипломатҳои русро ихроҷ кардаанд, аз Русия берун мекунад. рӯзи панҷшанбе дар бинои бисёртабақае ки дар даврони Сталин бунёд шудааст, Сергей Лавров, вазири корҳои хориҷии Русия, дар ин бора тафсилот дод. В эти минуты посол Соединенных Штатов господин Хансман. дар ҳоле ки мо суҳбат дорем, муовини ман Сергей Рябков ба сафири Амрико Ҷон Ханстман чораҳои ҷавобии Русияро ошкор мекунад, ки аз ҷумла ихроҷи шумораи баробари дипломатҳо ва бозхонди мувофиқати Москав ба фаъолияти консулгарии генералии Амрико дар шаҳри Санкт-Петербургро дар бар мегиранд. И они включают наше решение отозвать согласие на функционирование Генерального консульства Соединенных Штатов в Санкт-Петербурге. чанде пеш Вашингтон ҳам дастур дода буд ки консулгарии Русия дар шаҳри Сиэтли Иёлоти Муттаҳидаи Амрико баста шавад. мавқеъгирии Москав чунин маъно дорад ки 13 дипломати Украина, 4 дипломатӣ аз Фаронса, Олмон ва Полша ва 2 дипломатӣ аз Дания, Албания ва Испания аз Русия ихроҷ хоҳанд шуд. қаблан Русия дар ҷавоб ба ихроҷи 23 дипломати рус аз Британия, шумори баробари дипломатҳои британиявиро аз Русия ихроҷ кард. барномаро идома медиҳем. дар шаҳри Тошканд ҳангоми фурӯши нахустин китоби муқаддаси Қуръон ки дар Узбекистон нашр шудааст, навбатпои тӯлонӣ ба вуҷуд омад. гуфта мешавад дар таърихи истиқлоли ин кишвар нахустин бор аст ки мардум барои харидани китоб чунин навбат мепоянд. арзиши китоб муодили тақрибан $4 аст. раҳбарияти нашриёти Ҳилол ба хотири он ки китоб ба дасти далолон нарасад, эълон кард ки ба ҳар як муштарӣ якдонагӣ мефурӯшад. ин мавзӯъро ҳамкорам аз бахши узбекӣ Сироҷдини Ислом пайгирӣ кард ва ҳоло дар маркази хабари моро ҳамроҳӣ мекунад. хуб Сироҷдин, ба мо бигӯед ки сабаби чунин таваҷҷӯҳи фавқулодаи мардум ба китоби муқаддаси Қуръон дар чист? сабабаш оддист, то ҳанӯз дар Узбекистон Қуръони Каримро нашр накарданд ва мардум умдатан Қуръонро ва китобҳои муқаддаси дигарро аз кишварҳои халиҷи Форс меоварданд ва аз Русияву дигар кишварҳо меоварданд. дар худи Узбекистон иҷозаи нашри Қуръони Карим набуд. албатта соли 1989
مفتیت ازبکستان موفق شد ترجمه قرآن کریم را نشر کند و مؤلفش همون زمان علاءالدین منصور بود که عالم برجسته اسلامی است، خودش از قرقیزستان می باشد و برای همین بود که تمام مردم منتظر بود. اعلان کردند و نرخ یک کتاب با وجود اینکه مثلا 31,000 هست که این تقریبا $3.5 هست، بین یک چند ساعت فروخته شد که این گونه مثلا نوبت را در تاریخ ازبکستان ما ندیده بودیم. مثلا ببینید سیروژین، پس از به قدرت رسیدن شوکت میرزیویف به مردم ازبک بعضی آزادی ها داده شد. آیا در این مذهبی های آزادی نیز باز شده است یا خیر؟ البته ما در اینجا خدمت شوکت میرزیویف زیاد است، چون پس از به قدرت آمدنش اولین کاری کرد این گفت که باید ما مسلمان ها آزاد به مسجد روند و اسلامی که ما در منطقه ما رواج یافته است، اسلام عنعنوی را باید ما ترغیب کنیم علیه گروه های افراطگرا گفت و خود همین سال گذشته بیش از 16,000 نفر محکومای دینی غیر از این اونهایی که در روی خط سیاهی حکومت بود از همون روی خط سیاه اصلا لغو کردن، بیکار کردن و اینا را از روی خط برآوردن و خود شوکت میرزیویف گفت که ما باید بیشتر به معرفت به اسلام توجه کنیم. میبینیم مثلا خود شوکت میرزیویف در تمام سفرهایش به منطقه‌های گوناگون ازبکستان با مفتی ازبکستان، ملازمانی که در اداره دینی کار میکنن یک جا میرود و همیشه از اونا دعای فاتحه میگیرد که این مثلا ما نمیتونیم بگیم که این چیز در منطقه ما در منطقه آسیا مرکزی خیلی رواج یافته است. سپاس سیروژین اسلام بود، شورای بخش ازبکی رادیو آزادی. جزئیات بیشتری مربوط به فروش کتاب قرآن در ازبکستان را در سامانه ما www.azadi.org پیدا کنید. ما برمیگردیم به تاجیکستان. شب دیروز آهنگساز معروف توجیک گلبک سعادتوف درگذشت. این مطرب نامدار قسم زیادی حیات خود را در دسته‌های هنری شش مقام و دریا سپاری کرد. او هنرپیشه شایسته تاجیکستان بود و آهنگهایش از زبان آوازخوانان زیادی شناخته تاجیکستان صدا میداد و میدهد. افسانه کبیرش در مراسم جنازه گلبک سعادتوف بود و گزارش را در این باره از مومن احمدی میشنویم. یکی از سرخهای بسیار برجسته این مطرب و آهنگساز است. همکاران از او چون استاد صنعت یاد میکنند. زیاده از 100 اثر موسیقی به یادگار مانده است که آنها را هنرمندان مشهور تاجیک و خارج اجرا کردند. گلبک سعادتوف در سن 80 سالگی از دنیا رفت و همکارانش بجز اینکه او را چون مطرب ورزیده و آهنگساز نازکبین معرفی میکنند، در فرهنگ زندگی او نیز فلسفه خاص میدیدند. بسیار شخصیتی ناتکرار بود، بسیار لطفی سخن داشت. همیشه راه میگشت که گویا که از قدم زنی او حتی خاک آزار نمی‌یافت. گلبک سعادتوف از سال 1975 در انسامبل های نزد کمیته رادیو و تلویزیونی تاجیک کار میکرد. تا این زمان هنرمند فیلارمونیای دولتی تاجیک بود که به گفته همکارانش با سبک خاص فرق میکرد، اسمی برجسته داشت. و بعضا شوخیش میکنم که یکی مندالین برای که یک عمر همین ساز موسیقی را نواخت که مثل بلبل جنگست میکرد در داخلی دیگر پرنده های بزرگ، اسباب های بزرگ دیگر اکاردون ربابینو هم مندالینش قطعی ستارش علاهیده صدا میدادن و موسیقی سنتی ملی تاجیک را علامخصوص بدخشان را در سطح بلند آورد و جا به جا گذاشت. آنهایی که گلبک سعادتوف را خوب میشناختند میگویند این مطرب بها را خیلی دوست می‌داشت و مرگ او نیز در همین فصل راست آمد. اما یقینا آهنگ‌های ماندگارش اسم گلبک سعادتوف را همیشه زنده نگاه خواهد داشت. با تمنای آنکه آهنگ زندگی هر یکی شما همیشه شاد باشد. برنامه امروز را انجام میدیم. خبرگزاری‌های بیشترش میتونید در سامانه ما و آزادی ویدیو پیدا کنید. تا ملاقات در هفته نو. خدا نگهداری هر یکی شما عزیزان باشد.